قدس قدسان دنجل مريم مرحيت منكس السماوات عند أملاك عند ملكوت عند فتار تهلا تسوي عمو ناكوري مسجنا يقبعي مو زخورة تمسجنا تنتهون ناس أقام مسجنا يقبعي مو بدقامة كبر مسجنا نعا يهون كم ما كلهم قدسان ملاكتن قدسان ساركاناتن زغابير أخوي رومن أصدق ومن سلطاني ومن مو زخور نستمسجنا يهونو هراي بار أنا نسخمن أوزي ممتنا فلوتي مالتي منياتو دان قبر كنبارخ تباريخنا خا هيودنا خنمره بمقدس قابيركا كنمالالس مالتي سلازي بملكع قداسي كنبارخن كنقدسن صنيحنا بملكع مزموركا اندا مسغنا كنعنا ننفسنا كنقدسا صنيحنا مالتي حجخا بملكع قالو كنمهارينا اتقالو نعنا ننفسنا مالتيو انتي يخونا مغبي حيلي برتعه تسفا سنكي يخونا مالتيو ونياتو قال اسغابير اندحت سمع عليها كل غزي انتي زغبرلكا حيلي زخونكا تسفا يوكا شعوبين كتكيد كم زلكا انتي كتقبر كم زلكا بعلوتي منفس اسغابير مرحكا مالتيو سلازي نابتي قال منتن كندهب نعاي تطوينا اخم بخوفكم زمهر اسغابير املاخنا يمو نابتي قال كندهبن اتقال كا سمعنا خنورلن اوصلات البناون كحضرنا نايس غابير سناي فقاد يخونلنا حرايم بالو ما انتي غبر منفس قدس يو ناي غبر منفس قدس حسرا بينا تامر نبرخت كوننا ግልጽ አቢልና نحلفنا معناتي مناتو زيل كان يقدسان زودا يكونن وعلته معناتي ساتم زغبرو زغابير زحابهم قال كدان وعلت بركت بزيحو تايدا نبرخت كونه كاتريخا اتزارولن اتلعلن معناتي مناتو تي قال كدانو شمي ابزي ذكركم له قالي ابزي نغوركم له ناتي وعلت ابزي نغوركم له بسمي صبل نزغوركم تامرين سمعهم ወይ ገድለ ለጻሐኩም ዘተርጎምኩም ብዙሕ ይትገድሎም ማለት እዩ ስለዚህ احنا ነትበረኸት ምንትን ሰማዓቲ ስለንኾን ደለና በረኸት ምንረከብ ካብ ናይ ገርም ክንትን ገፊና ገብረ መንፈስ ቅዱስ ካባቦም ስምዖን ካባዲዮም ጋ ቅድስቲ ኤክላስያ ተወሊዶም ዓዶም አበዩ ዓዶም ንሒሳ ኣብ ግብፂ ማለት እዩ ስለዚህ እዞም አቦዚኦም ካብ ዝገብርዎ ተአምር እንድሕር ኮይኑ ሓደ ግዜ እዩ ሓንቲ ሰበይቲ ነበረት ትብል እታ ሰበይቲ ከዓ በዓልቲ ሓዳር ነበረት እዛ ሰበይቲ እዚኣ በዓልቲ ሓዳር ነበረት እሞ ጋኒ ናይ ቀትሪ ግን ሓዛ ወይ ድማ ምስኣ ሰፈረ ስለዚህ እዚ ጋኒ ናይ ቀትሪ ስለዚ ሓዛ ኣብ 6 መዓልቲ የውድቃ ነበረ እዩ ጭንቀት ንእምራ ከዓ ብጭንቀት ከዓ ይርብሻ ነበረ እዩ ስለዚህ ኣብቲ ገዛ ህኮት ኮነ ምስ ዝኾነ ጎራብታ ኹን ምስ በዓል ቤታ ኹን ምስ ስሙዕ ኣይነበራን ስለዚህ እዚ ጋኒን እዚ የጨንቃን ኣብ 6 መዓልቲ ከዓ የውድቃን ስለዝነበረ እዚ ናይ ጋኒን ቀትሪ ብጣዕሚ ንህይወታ ሓደጋ ነበረ ህይወታ ክትጥፍእ ትደናድን ነበረት ስለዚህ ሰብኣይ ከዓ ክሕሉ ይዋረድ ነበረ ማለት ስለዚህ ከምዚ ኢላ እንዳነበረት ከላ እዛ ሰብ እዚኣ ዓላም ፀባ ንሓደ ወይ ድማ ናብቲ ቤተክርስትያን ከይዳ ንሓደ ነቲ ኣቦኣ ካህን ይዕለለቶም ማለት እዩ نبأ كهن مسألتهم اتوم أبأ كهن توم أبأ شيء كم زغلوا مع عدوى زاغالي لو ما عندي قبرن فسك دسيو سلازي إذا تزاروا زلقة أو ذا قبرن فسك دس مع عتي خي أنشي خي تما خرم زلقة سلازي نا قبرن فسك دس تايقوري سأول قوري بلوا نا قبرن فسك دس سأول قوري ما قبرن فسك دس كم حركيو كقلاقلكي بمبال أبلوا مالتيو سلازي تتقوري سأول تايقوريا زي بعد زي عبي بعلمه انتايو حمش مقابيت يزبحال زين قورو زلنا بعان سلازي حمش مقابيت بزمعت زي سلازي على الكني بزمعت زي خاصخي اب عليا بلا نزيا تصفى حيزان غزا تملست نغزا مستملست مباركه نسوايا يعللتو سوايا ون كم زخول ملسنا مباركه يلوا اسغابير بزي صادق زغيرو بزي قبرن بس قدس غيرو اندحر محيركي اندحر ادي حينكي انا صمد بعراي كوفينوا صمد بعراي ناوت بتقسان تغبري كوفين سلازي زي تراي محارغون اسغابير تاع غيرو مسكدس تراي محرت يورد الله امبر
በቃ ጸገም ዝባል የለን ክልተ ጽምድ ብዕራይ ክልተ ማለት እዮም ክልተ ብዕሩ ጽምድ ብዕራይ ናብ ቤተክርስቲያን ከወፍየ ዓመት ካ እታ ዝክር ዓይንክን ግድፋኒና ብምባል ነታ ሰበይቱ ሞራል ውን ሃዋ ባረከቲ በዓል መፀ እቲ በዓል ተዝመጻሎም ነቲ በዓል አውዓሉ ሰውዓሉ ሽሻዮም ተቀቢሎም ገይሮም ህዝቦም ተቀቢሎም አውሊዖም አርሲዮም ምሰፋነው ብድሕሪኡ ስለዝመሰ ደቀሱ ምዘቀሱ ከዓ ለይቲ ገብረ መንፈስ ቅዱስ መፀ ለይቲ ደቂሶም ከሎ ገብረ መንፈስ ቅዱስ መፀ ገብረ መንፈስ ቅዱስ ምስጋኒ ስለዝፋለጡ ገብረ መንፈስ ቅዱስ ንቅዱሳን መላእክቲ ይሪኦም ገብረ መንፈስ ቅዱስ ንአጋንንቲ ይሪኦም ንሰይጣንቱ ይሪኦም ነይሩ በቲ ጸጋ ዝሃበ እግዚአብሔር ማለት እዩ ስለዚ ገብረ መንፈስ ቅዱስ ምስትጋሪን ፊት ንፊት ተራኸቡ እቲኦም ደቂሶም ዘለዉ ምስትጋኒን ግን ተራኸቡ ስለዚ አታኩፉ ሰይጣን እኩይ ግብሩ እዛ ሰበይቲ እዚኣ ክትሰማዕ ዓሲኻ ተሳቅያ 3 ዓመት ሙሉእ ዝኣክል ኣሳቂኸያ ምስ ሰብኣያ ኮነ ምስ ጎራብታ ቅንሳነት ክሪእኸያ ኣብ 6 ሸርዓት ከዓ እተውድቓ ንስኻ ጋኒን ሰላም ዘይብልካ ሰላም ዘይትፈቱ በል ሕጂ መፅእካ ኣለኹ ውፃእ ብምባል ተዛረቡ እቲ ጋኒን ኣንፈጥፈጠ ገብረ መንፈስ ቅዱስ بسم أملاك عايتي حسيني كوتي سلحيله عايتي رمني بمبار تزارول نسخة خوفي قبرخا منياتو صبوك يركا منتن كابزي نحوار منتن خيت ملس كتقصص يخاب بمبار نعنا ويكرم بمبار أو صوعوا بدحري صوعوا كابتي جزاوتي وتعبدك بتمسكولو حرمو بتمسكولو سحرمو تقانين ودقين مسودقها لكعت تأمر استجبره كراسة زلوا من كم زرحانهم كفوت سزلوا عصري أو تعبدك أوديو عصرا نتقانين كخمس الرجورين نتقانين عزيز اللي من برين ملكعو نايقصها لك كم هبي أمسلو أو ودقين أمسلو أرعيلو بماريام ملاك أرعينو جن كراسة زلوا جورو منتن لك كم كوفو كم ملكعو منتن كبحاليلو نت ملكعو لك كم هبي حورو خاص على لود مسجد أفضل يوم أو يوم وأسيروا كذا جرو ما فس قدوس بدي حري زود كسر نورو سدرابي تسو مستسوق أفضل خفت بولو أو ودي وصنعهم ودي ومصنعهم سنبدو بوا أزرع تايز خلاي إنسان إنه لو إنسان يكون سوق إنه لو قاسم يكون أنت عينت فترة داي مبال كيدا نتابع نفسه سوعته بعد نفسه زي جرو فس قدوس يادحينكم سلزي زي قبرنا يقولناسكم من تقلت للتأمر نسيطان أسيرو عاوز دربي لكم سلازي هزبي كله تأكيبو منياتو كبدة اللوي قد تقولوا منسيات تأكيبو قوسي سنبت قريل قحفو بمبال مسيا منسيات تأكيبو قوسو فتنمو أمين كودهم هزبي تأكيبو عبيتين أشتو خبيل بمونة عدى أمتيو تأكيبو نابي بدحريو حدا نجر حسبه ويما منفس قدوس نتاهم عطريزية تزور كهن حشوف ولو إزيس سيطان إزي بتاعت أمر استقبل الله سبيت انت زي كوينو بخالق الله على كل يوم نسا تقدر توبة بدي حريو زي حساب زي سيد مصعو دحانك دفويو إزي تأمر زي نجر مردس كزغنة بسبعين لعنيو سلازي إذا تأمر زي نزا سبيت زيا كم زي حناك قلت انت غينو نسا تقدر تعب مبالز بوزي بتمعات ويدما بتأمانة ملسة بدحر إذا سويت نتقبل هوا تقبل عزها قوتة تتمو بين قوتة تتو قوتي تخابت قدر عزفتو كل مسجانا نسجع برامنا خنا يهون بركة تاي قدوس أمنا قرمز قدوس زانا لبسنا يحضر ينبر سلازي ناقرمز قدوس بركة نزل مسلم مالسي سلازي نستأمنهم كلهم قدوسان أي حفرهم يوم سلازي سويزيها أمينة لك اتباع سزوا علوه زنجر زي تفتي ملهم مالتيو سلزي نزي مسل كاره بمقصال نايلومي عرسنا كم غير انما هرلو مبقس زغن نارسي وانجراو يوحنس معرف حدا فقد 14 خونيو اتا هاي قال كم زيبل اتي قال سب كونه صغان حق مليو وخا مسانا نبريبل إذا قال سب كونه سجان حق المليوغا مسانا نبره سلزي إذا قال زي من يتزاريبو انتنا كاتو 10 دقيقة حواريات قدوس يوحنسيو قدوس يوحنسيو سلزي إذا لك رقيقان نرقعتي مستير زلو عاوي مستيريو
ስለዚህ እዚ ቅዱስ አቦዚ ነዚ ኃይለ ቃል ዝተዛሪዎ ማለት እዩ እዚ ኃይለ ቃል እዚ ንምንታይ ዛሪዎ እንታይ ገልጽ ዘለዩ እንታይ ክምሃር ክብል ስለዘለዩ ወይማ እንታይ ንዓና ክምህረና ስለዘለዩ ኢና ክንመሃር ማለት እዩ ስለዚህ በዚ ቅንያ እዚ ወይማ በዚ ሕጂ ዘለና ግዜ እንታይ እዩ ጾመ ፍልሰታ በሃል ጾመ ፍልሰታ እዚ ጾመ ፍልሰታ እንታይ ንገብረሉ እዩ ናይ መን ጾም እዩ ናይ ቅድስት ወላዲት አምላክ ናይ ድንግል ማርያም እዩ እዚ እንታይ ንገብረሉ እዩ ሐዋርያት ንዓ ድንግል ማርያም ንኽትግለጸሎም ዝጾምዎ ጾም እዩ ዝጾም እዚ ማለት እዩ ልክ ንሕና ከምቲ ንዓኦም ዝተገለጸትሎም ንዓና ወላ እንደዚ ዝተገለጸትና ኣብቲ መደቀሲና ድዩ እንታይ ስራሕና ክትባረኸና እዚ ጾም እዚ ንሕና እንታይ ንገብሮ ንጾሞ ማለት እዩ ምክንያቱ ብእምነት ልክ እሳቶም ከምቲ ብእምነት ክትግለጸልና ኢሎም ክተሰውን ሙሉ ዝጸለዩ ብድሕሪ ዝተገለጸትሎም እሳቶም ንኽትግለጸሎም ኢሎም እዮም ንሕና ወላ ክትግለጸልና ኢልና እንታይ ጾምና ወይ ድማ ነዚ ዝተገለጸትና እቲ ጾምና ግን ንምንታይ ኾነና ንበረኸት ኾነና ማለት እዩ ትባረኸና ትቅድሰና ማለት እዩ ስለዚህ እዚ ኃይለ ቃል እዚ ንምንታይ እንተልና ብዛዕባ ናይ ጌታና ኢየሱስ ክርስቶስ ስጋ ከም ዝለበሰ እዩ እቲ ስጋ ካብ መን ይለቢስዎ ካብ ቅድስት ድንግል ማርያም ይለቢስዎ ምክንያቱ እግዚአብሔር ብባህሪኡ እንታይ ይብሉን ስጋ ይብሉን ስጋ እንደምን ይብሉን ምክንያቱ እቲ ቃል ንባዕሉ ወንጌል እዚ ወንጌል ዮሐንስ ኣብ ምዕራፍ 1 ኣብታ ምዕራፍ 3 ፍቅሪ 1 ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ኣሎ ቃል ብቅድሙ ነበረ እዩ ኣብቲ ቃል ከዓ ቃል ብቅድሙ ነበረ እቲ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ ኢሉ ብቅድሙ ቃል እንታይ ነበረ ኢሉ ቃል ብቅድሙ ነበረ ኢሉ ቃል ብቅድሙ ነበረ ቃል ጥራይ ማለት ዘረባ ማለት ብቅድሙ ነበረ ዘይረ ዘረባ ጥራይ ቅድሙ ነበረ ኢሉ እቲ ቃል ኣብ ኣምላኽ ነበረ ኢሉ ኣብ ኣምላኽ ከዓ ነይሩ ምስ ኣምላኽ ብላሉ ብድሕሪኡ እንታይ ኢሉ እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ ኢሉ እቲ ቃል እሱ ኣምላኽ ነይሩ ኢሉ ስለዚህ ወርዲ ኢሉ 14 እንታይ ኢሉ እቲ ቃል ሰብ ኮነ ኢሉ እቲ ቃል ተኾይኑ ሰብ ኮነ ጸጋን ሓቅን መሊኡኻ ምሳና ሓደረ ኢሉ ስለዚህ እዚ ሰብ ዝኾነሉ ምክንያት ኣበይ እዩ ካብ መን እዩ እንተኢልና ካብ ወላዲት አምላኽ እዩ ካብ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ኣብ ኣምሳ ሓደረ እዩ እዚ ነገር እዚ ረኺብዎ ወይ ድማ እዚ ስጋን ደምን ወሪስዎ ወይ ድማ ተዋሂድዎ ስለዚህ ኣነ ንስኻትኩምን ኩሉ ግዜ ኣብዚ ተኣምር ማርያም ክንበብ ከሎ ስጋን ደምን ክንበልዕ ከለና ናይ መን እንተኢልና ናይ ጌታና ኢየሱስ ክርስቶስ ኢና ክንበልዕ ዘለና ግን ካብ መን ዝወሰዶ ሕቶ ኣለና ስጋን ደምን ደሞ ኣለዎ ድዩ ጌታና ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ዶ ስጋን ደምን ኣለዎ ዝብል ሕቶታት ክመፀና ግድን እዩ ልክ ስጋን ደምን ብባህሪ እኮ እንተዘይሃለዎ ምስ ድንግል ማርያም ግን ካብ ስጋ ካብ ደማ ወሲዱ ካብ ዕፅምታ ኩሉ ስለዝተዋሃደ ብፍጹም ውሃድ ስለዝተዋሃደ ልክዕ እቲ ካብ ድንግል ማርያም ዝወሰዶ ስጋ ልክዕ ምስ ስለዝተዋሃደ እንታይ ንገብር ካብ ድንግል ማርያም ዝወሰዶ ስጋን ደምን ኣሎ ስለዚህ ንሕና ከዓ ንዕኡ ንቕበል ወይ ንዕኡ ንበልዕ ንሰትን ብኡ ጌርና ከዓ ዘኣነ ህይወት ንወርስ ማለት እዩ ስለዚህ ተኣምር ማርያም እሱ ሰብ ዝኾነ ኣቐዲሙ ዝድበብ ማለት እዩ ምክንያቱ ናይ መን ስጋን ደምን ክትበልዕ ካብ ምን ዝወሰዶ ካብ ድንግል ማርያም ዝወሰዶ ኢልካ ምንትን እቲ ናይ ተኣምር ማርያም ናታ ንጽህና ናታ ቅድስና ምንት ክንገር ተዘለዎ እቲ ስጋ ንጹህ ምዃኑ እቲ ስጋ ቅዱስ ምዃኑ ክንገር ተዘለዎ ናታ ቅድም ተኣምር ማርያም ይንበብ ብድሕሪ ስጋ እንደምን ትወስድ ማለት ስለዚህ ኩሎም ቅዱሳን ኣቦታት ብዛዕባ ቅድስና ንጽህና ዛረቡ ዳ እምበር ናታ ኣበር ዝተዛረበ ቅዱስ ኣቦ የለን ንኣብነት ቅዱስ ጎርጎርዮስ ዝበሎ እንተልዩ ስጋ ዘይብሉ ንስጋ ተዋሃዶ ስጋ ዘይብሉ ክንሱ ንስጋ ናይ ድንግል ማርያም እንታይ ገበሮ ተዋሃዶ ጎይታን ኣምላኽን ክንሱ ከም ኩሉ ወዲ ሰብ እንታይ ኾነ 9 ወርሕን 5 መዓልቲ ኣብ ማሕፀና ተወሰነ ኢሉ ብድሕሪኡ ዝውለደሉ መዓልቲ ስለ ዝኣኸለ ብዘይምርመር ድንግልና ብዘይምርመር ሕቱም ድንግልና እንታይ ትገብረ ተወልደ እዚ ቅዱስ ኣቦ ዝንዘገር እዩ እዛስ ቅድስት ደዚያ ብድንግልና ጠኒሳቶ ብድንግልና ወሊዳቶ ምክንያቱ ንሳ ንጽህቲ ነበረት ንሳ ካብ ደቂ ሰባት ፍሊት ነበረት ኣበር ዝበሃል ኣይነበረና እቲ ስጉ እውን ርክሰት ዝበሃል ኣይነበሮን ክፍኣት ዝበሃል ኣይነበሮን ኣበር ኣይነበራን ሕሜታ ኣምሳ ኣይነበረን ሓሶት ዝበሃል ኣይነበሮን ስለዚ ርክሰት ስለዘይብሉ ንዓኣ ክሓድር ከዓ እግዚአብሔር መረፀ ወይ ማፈተወ ከምኡ ድማ ኣቦና ቅዱስ ኣባ ሕርያቆስ እውን ተዛሪቡሎ ንሱ እውን ከምዚ ኢሉ
እግዚአብሔር ንሰሜን ጠመተ ንደቡብ ጠመተ ንምዕራብ ጠመተ ንምብራቅ ጠመተ ከማኸ ዝበለ ግን ኮታ ይረኸበን ኢሉ ከማኸ ዝበለ ቅድስ ሰበይቲ አይረኸበን ዝሰ ዝኾነ ይኻ መሪጽ ኪሎ ስለዚህ ቅድስና ናይ ቅድስ ድንግል ማርያም ቀሊል ነገር አይኮነን ሰብ ሰዓን ዘይ ምፍላጡ ይጠርፋሎ ሰዓን ዘይ ምርዱ ይጸርፋሎ ሰዓን ዘይ ምርዱ እንታይ ገብራሎ ይዝልፋን ክብራኻ ዘቀንሰላ ይመስሎ ይዛረባሎ ማለት እዩ ንድንግል ማርያም ግን ከጉድለላ ዝኽል ነገር የለን ንሱ በረኸ ዝጎድሎ ንሱ መርገም ዝቕበል ዳንበር ንሳ ክጎድላ ይክእል ምክንያቱ እቲ ሓያል ልዕል ኩሉ ዝኾነ እግዚአብሔር አምላክ ባሪኽዋን ቀዲስዋን አንጽይዋን እዩ ስለዚህ ማን ሰፈር ሰዓት ከልግበላ ይክእል እዩ ሰብ ተተዛረበ ማለት እዩ እሱ ዝኾነ ይከአ ዘማራ ልብ አምላክ ዳዊት ኣብ መዝሙሩ 132 ፍቅር 13 ከምዚ ኢሉ እግዚአብሔር ንጽዮን ሓርያ ምሕደሪኡ ክትከውን ከአ ባህጋዩ እግዚአብሔር ንጽዮን ሓርያ ምሕደሪኡ ክትከውን ከአ ባህጋዩ ስለዚህ እዚ ስነ ዝኾነ እዩ ቅድስና ስለዘለዋ ፊልነት ስለዘለዋ ብኸምዚ ምክንያት ዳይምበር ስቕልካ ይኮነን ሓዲሩ ኣብ ዝኾነ ሰብ ወይ ድማ ኣብ ሓጥ መሪጽ ይኮነን ሓዲሩ ስለዚህ መረጻን እቲ ቅድሳን ምክንያቱ እቲ ካብ ኣድወዘ ስጋን ደምን ንደቂ ሰባት ህይወት ከምዚ ከውህብ ስለዘለዎ እቲ ቅድስናታ ስጋን ደምን ተኾነሎ ንጽህና ክህልዎ ክእል ኣለዎ ዝሰብ ዝኾነ ይኻ መሪጽዋን ይህብዋን ስለዚህ ናይ ቅድስቲ ድንግል ማርያም እዚ ንገብሮ ዘለና ጾም ንዓ በረኸት ንኽንረክብ እዩ ምክንያቱ እዚ ግዜ እዚ እሳ ኣብ ሰነ 14 نحاس 14 مسكوروا مع عريقة ويباتسيا 16 نحاس تسيا مالتي أوزي هواريا قدس توماس يريوا قدس توماس مسرعيا نهواريا نجورمو هواريا كا نعمتو عمتو مال لك كم تا سا تجلس توماس رأيا لك تا مع تامد الحمريا أقدمنا كت سوون نصوم يلوم صوم مالتي بدحريو بنبل 16 ساعة تجلس أثلهم لك عم توماس رأيا نسخة أبتع على 16 تجلس أثلهم مالتي سلازم إحنا كا بركة ناتا كتباركنا نتيناتهم بركة نخصات الكا أزنا جرزين صوم لنا مالتيو كله نايدين الماريام كعلت عسران شعبت حساس كسبتي عاوز صوم ناتولو تايفايل سوا أستوريو تايفايل سوا زي أستوريو تايفايل سوا أنت مالتي أستوريو مالت زي ترعية اللي وين ما قرنا إزجاجير استرعي له دينجل ماريام نوع عيزة استرعية اللي منات عسران شعبت حساس تاي استولد اللي عم تاي توليدو أما بالعباد أما بالعمار سنستولد دينجل ماريام قاعد سلاديس الزغرات دينجل ماريام نأملك حقيقة استرعيت له زمني وين ما جزء قاصد متيوم حقيقة تريوم ما السنوات كمو إتوم سواء سجل متيوم سجدوا ريوم ما قل حقيقة نجزرت ناتبة تخسيان زغرات له جزء سلا زغرة إذا أثر إذا استرعيت له دينجل ماريام نتيجة شبه زيكل كتاع زيكل أملاخ نسو أملاخ بظهري حيال سواء مثل مصور زيكلو أما هاتنا صغيرة خياخلا مشخا حقفا حقفا زتريات له جزياتاتيو زس زغنقا أستريات وهاي لك على مصران شعات حساس كساب صوم صور وعاء وما عاوز صوم نبلو مالتيو سلازي نايدين الماريام إذن لك كتوسنا وين ما كاوزنا خاوزني لك أهولي لك كتمد بوا كتوسنا أي تخلي ناتا وعلتن ناتا قبرتات مالتيو سلازي قال خاب مثال كنا توهينا نيا بون أورهام برنينا نيا بون أورهام عبد الزفترة بعرف نسران سلسلة عصر شوعتك صار نسران تحرينا أبون أورهام قرات نورتينو يبل إذا قرات كا نتاينا ورد نقابل كأنه وراي إذا قرات كنت يتكمل نيرو بدي قرات حرسة بتقام مقابر يتكمل نيرو مالتي ناي عليتو ونوا ناي بيتسبو انتاي قبر لانيرو مقابر يتكمل لانيرو مالتي إذا قرات أو تلعب زبالة يحرس الله بتتحز زبالة بتبعت تتحتقا مقابر يتكمل لانيرو سلازي إذا خايلو لك الحكم ناي دينجل ماريام يمسليلو كمان يدبل إذا قرات يأكل التنقر تحزت تحرسن مقابر نزقبران لك حوم غا دينجل ماريام دينجلن عدن يايلو دينجلن عدن بتي عدل كاتسوعة سلزولدت بتعارو جنكا دينجليا ولا أنت ولدت دينجليا هنياتو دينجلنا أي فرسن أي تمرعوتن مس سوايكا أي
ኣይተረኻኸትን ኣይተረኻሰትን ስለዚ ድንግልን ኣደን ኢሎም የመሳጥርዎ ቦታት ሊቃውንቲ ስለዚ ናይ ቅድስት ድንግል ማርያም ብዙ ይውዕለን ታዲያ መናፍቃን ስለዘልዕልዎ መናፍቃን ስለዝዛረብሉ ንዓኽና ሽዋ ደቂ ሰባት ቁርብ ከጠራጥሩ ስለዝኽእሉ ዳዩቲ ፀገማት ክመጽእ ዝኽእል እምበር ኣብ ድንግል ማርያም ፀገም ክመጽእ ይክእል ኣብ ደቂ ሰባት ግን ፀገማት የምፁ ማለት እዩ ምክንያቱ ነቲ ዘይፈልጥ ነቲ ውዕለ ናይ ድንግል ማርያም ዘይፈልጥ ነቲ ናታ ቅድስና ዘይፈልጥ ዘይርዳ ወዲ ሰብ ንዑ እንታይ ገብርዎ ከም ዝጠራጠር ገብርዎ ምክንያቱ ቤተክርስቲያን ኣይከይድኒ ቃል ናታ ኣይሰምዕን እዩ ናታ ተኣምር ኣይፈልጥን እዩ ስለዚ ክርስቲያን ዝብል ሽም ጥራሕ ሒዙ ኣብ መሬት ኮለል ክምፀን ወይ ዓለም كوشم كل الكنسان عمو شعوت ومنافع عن رغبه الصغاص هنا بيتخسان تخي وإمنت كان تايلو أنا أرتركس تو هذا ما بيتخسان كان تخي دبوزي عاي كين نجين كريستيان أيون بل دينجل ماريان كم زيلو يسوكو اتحقق جين كم زيو نسخة السوية تود أبوهنا أدي عياكم سلز خمين غير كاسخة أنت أبو سعي حلفني ويلهم نو هارفات قبلهم كابسو السوالس كمين غيرو رخصت كحلفه ويدما حاجات كحل سك اللي يخلي الكات حسب إذا لو نجك السواد يتراترون يلاقسون كابتي إمنتون يزنبلو مالتي أو تكون عبادة تقسيم دعمنا ناس خوين سوين ندعرد ما تخوين يجين بتود الله الصباح وانجيل يخون بتود الله أبوات كانت تتمرت تقال حق سلدوات تحق خستو علي مغنيات الزقاير السعر نجار يلا نص سرعة ما استنكريو كمر مرزق الواد سوني يلا بتزقاير فقدات سكان بتزقاير زهوا حيل انت زي كوينو مسترات كجلسن كمرن كنصحب الزغل بكزان وسوال حتى قبراي كلني السوسه زغونيقا نايزقاير قبري اي مرمري نسو مستنكريو حيال يقولوا السوسه زغونيقا ودك سوات سيلهم زطفون د عرون زلو مالتي سلازي عاوزي تمر الله قدس بتقسيانين انت اتحقي مغنياتو نزقاير سرعو مستكر سزغونه دنجل كاو دنجل بدنجل كولد ايصقمونيو نسو املاخي بباريو سلازي نسو ايصقمونيو كل ነገር ንዑ كل ابيديو مالتيو اذا زغونه سلازي نحنا بامنت بتي حيل زغاير اميننا انتاي نغبر نمهرن نمسكرن مالتيو سلازي نز حق زي فلطن زتمهرن زسمعنكا كاوت حقي وين ما كاوتي قن امنت كلاقيس ايكليو سلازي دا زي مصوم نتقال زي مسنسانم زي مستعالم دك سوات يطفلو نا كم امنت كنوزو كاب قدسان ابوتات استزاروا بزعوا ناي منافقان كركر كملسو مالت كم زيولو ناي ابونا قدس جروم نوسرينا ابونا قدس جروم بزعوا ناي دنجل سي كمي غير دنجل بدنجل وليداس بدنجل تانيساس بدنجل تولد تغل كمي غير نزولو نتطراطرو منافقان كملس كلو كم زيول اسكولوسك انا حاتكم اونجل يوحنس معراف 28 فقد خلته كساب 4 زلو بتعصو مقابر كويتنا يسوع كريستوس وصي يبليلو بمصحف قدس يزخرم زلو بتعصو مقابر كويتنا يسوع كريستوس وصي يبل كابتعوم عصو مقابر كفوت لي ارحو لي كيبنا بتعوم عقور بتعصو مقابر وصا وينما تسيبل تين مصحف اتامرو اتنبوو مصحف قدس السيزبل وانجلا يوحنس وين كم زيل الله وانجلا يوحنس وين معرف اسراء كم اسراء شدشك اسراء تشعتن نسون كم زيلو اتم دك مزامرتو تاكيبو من كلو اب عصو غزا بالشقط معصو تشقيتهم صلاتهم فريحهم تعاطي من كلو بعصو معصو تاغبره فنقيسو اتو وينما بعصو مصع معصو اتو سلام نعخم يكون بولم يبل سلازي إذا نجارز إندي حرم الليسكم لي أنا خانت هاجوري كميجرا بدنجلنا تنيسا بدنجل كم زول التغنبركم مغنياتو بمقابر كميجر فنتي سوتيو تعاتي قولت مقابر كميجر تسيو ملسو لي بتيز جزا تشقيتم كلا بوش تشقيتم ما خلوس آتيو سلام نعخم يخوني الوام كميجر آتيو نزما ملسو لي كميجر شحن بدنجلنا خمس سوالة أنا أخم نسو لكم يبل سلازي إذا نجارزي نمنافقان تطو قبلهم أبوم كعصوم زغل قال ناي أبونا قدوس كرام قال زي مسن مالتيو سلازي ناي قدس دينجل مريم إذن إلكا وسينكا ولما إلكا جعل لا يكونن
ስለዚህ ከምቲ ግዜ እግዚአብሔር ዝሃበና ኮሚና ክንጥቀመሉ እምበር መወዳታን መፈጸምታን የብሉን ስለዚህ በረከት ናይ ቅድስት ድንግል ማርያም ምሳናን ዘላለም ከሆነ ሰናይ ፈቃድና እግዚአብሔር ይሁንልና አራይም ባርኔ መወዳታ ተስና ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 1 ቁጥር 9 ሆኒ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ገለ ሕድየት ትርፊ እንተ ዘይሓድገልናስ ከም ሶዶም መኾና ንጎሞራ ከዓ መሰልና ኔርና ይብል ስለዚህ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ገለ ትርፊ ገለ ሕድየት እንተ ዘይሓድገልናስ ከም ሶዶም መኾና ንጎሞራ ከዓ መሰልና ይሉ እዘን ሶዶም ጎሞራ ዝበሃላ ኣብ ግዜ ዘመነ ሎጥ እንታይ ዝኾነን ዝተደምሰሳ ብሓዊስ ተቐፅላ ዝጠፋየን ስለዚህ ትንቢተ ኢሳይያስ ወይማ እዚ ነቢ እዚ ግን እንታይ ብሎ ኣሎ ምጠፋና ኔርና ግን እግዚአብሔር እንታይ ኢሉ ክንጠፍእ ስለዘይመረፀ ሒደት ዘርኢ ገዲፍልና ንመን ዘርኢ ገዲፍልና ነቦና ያቄም ነዴና ሃና ንጴጥሪካ ንቴክታ እዚኦም ካብዚኦም ዘርእያ ዘወልዳ ጴጥሪካ ቴክታ እሶም ስለዝወለዱ ንሄሜን ስለዝወለዱ ሄሜንካ ንቶና ስለዝወለድ ንዴርዴ ስለዝወለድ ደርዴኻ ንቶና ቶናኻ ንሲካር ሲካርካ ንሜላት ሜላትካ ንሃና ሃናኻ ንቅድስት ድንግል ማርያም ከምዝናበላ ስለዝተወልደ እቲ ዘርኢ ስለዝመፀ ካብ ሃና ያቄምካ ንሃና ተመርዓሞ ካብ ሃናኻ መን ተወለድ ቅድስት ድንግል ማርያም እዞም ዘርኢ እዚኦም እዞም ሰባ እዚኦም ቅዱሳን እዚኦም እንተዘይሓድገልና በመሆና ልክ አምተን ዝጠፋ አካላት ምስተደምሰሳ ባይ ምጠፋና ወይ ከም ሰምደውን ጎሞራን በሐዊ መንደደና ነይሩ ማለት እዩ ሄደ ቅዱሳን አባታት ስለተጸተረው ግን ካብዘን ቅዱሳን አባታት ካብዘው አገልግሎትና እግዚአብሔር እዛ ቅድስት እንደዚያ ተረኺያ ማለት እዩ ስለዚህ ንዓይን ዘይጠቅም ሓውኩም ጽኒልኩም ሰማዕኹኒ ኣብ ትገብሮ ጸሎትን ምህለላን እግዚአብሔር አምላኽና ጽሊሉ ይስማዕኹም